السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یہ ہے مسجد کوفہ, تو زیارت کرتے جائیں, خود بھی زیارت کریں, دوسروں کو شیئر کر کے ان کو بھی زیارت کروائیں. یہ سامنے جو دروازہ نظر آ رہا ہے نا, یہاں پہ ایک سانپ پایا کرتا تھا جو حضرت علی مرتضیٰ شیر خدا کی زیارت کیا کرتا تھا, اور یہاں پہ مولا مشکل کشا کو ضرب بھی لگائی گئی تھی. یہ مسجد کوفہ کا بہت بڑا صحن ہے, یہاں بہت لاکھوں کی تعداد میں لوگ اکٹھے ہو سکتے ہیں. یہ مقام تشت ہے, اتھے مولا علی علیہ السلام ایک نا کیتا ہے. اس جگہ تے مولا علی علیہ السلام دا ہائے منبر ہے, تے مولا علی علیہ السلام نے کیتا ہے اتھے فیصلہ. ایک مائی نو نا بچہ ہونے والا ہے, خدا خامد باہر رہندا ہے, تے کافی عرصے بعد وہ آیا, تے انہاں نے خامد نے آخیا بیٹا بچہ نہیں میرا, اس آخیا میں تے کسی غیر محرم کول گئی نہیں ہوں. تے مولا فیصلہ کیتا ہے تشت دے وچ پانی بلا کے اس عورت نے بایا نے, تو وہ پیٹ کے چنا کچھ پڑی آتا, وہ پیٹ کیڑا ہی کوئی وہ نکلا ہے بڑا, اس واسطے وہ منہ فیصلہ ہویا ہے. لوگوں نے تو پتہ نہیں لگتا, آدھے یہ خامد نے قتل کر سا, اگر غلط بہتان ہویا تو اگر صحیح اس مائی کا ہوئی غلطی ہوئی تو مائی نو قتل کر سا. اتنے یہ ہویا ہے مسئلہ. اے امام مسلم نے بھائی, امام مسلم نے زیارت ہے. مخصوص سختی دے دے مہر خدا مخصوص سختی دے مختار سختی اے مختار سختی دے مختار سختی دے بڑی اللہ زیادہ بنی اے مسلم عقیل دی اے مختار سخفی دی.